ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين۔ و ما ایر کنیں شاہیم ءَ انصاف ءِ قیامت ءِ روچا، نی ناانصافی کنگ نہ بیت ہچ یک جانے سرا اینچکے، و اگاں بہ بیت اسپنتان ءِ دانگ ءِ برابرا ما کاریں آئیا، و ما بس ایں پہ حساب گرگا۔ موازین جمع انت، اشی واحد میزان انت، و میزان شاہیم ءَ گوشنت۔ لہتے عالم ءِ قول ہمش انت کہ قیامت ءِ روچا اعمالانی کیل و تول ءِ واسطہ باز شاہیم بنت یا ہر یکے عمل دیرا یک شاہیمے تہا کیل کنگ باں، یا چو کہ انسان ءِ عمل باز انت، ہر عمل ءِ واسطہ دیرا یک شاہیمے بی۔ بلے گیشتریں مفسر ہمے نیمگا انت کہ دراہیں انسانانی عمل یک شاہیمے تہا کیل و تول کنگ باں و جمع ءِ صیغہ چہ عملانی باز بیگ یا مردمانی باز بیگ ءِ وجہ ءَ آرگ بتا۔ ادا یک سوالے پیداک بیت کہ ظاہرا انسانانی عملاں جسم و وجود نیست، گڑا آ چہ پیما تول کنگ باں؟ ایشی جواب ہمش انت کہ ہما صحائف بزاں اعمال نامہ کہ فرشتہاں آنی تہا انسان ءِ عمل نبشتہ کتگاں، ہما کیل کنگ بنت، ہنچو کہ قرآن مجید ءِ تہا کیت کہ فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِيَمِينِهِ إِلَى آخِرِ الْآيَةِ، سورۃ انشقاق، ہپتمی۔ ترجمہ، ہما شخص کہ آئی ءَ آئی ءِ اعمال نامہ راستیں دست ءَ دیگ بی، و دگہ جاگہے کیت کہ وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا، سورۃ الکہف، آیت 49، کہ دراہیں انسان وتی عملاں وتی دیما ایر بیگا گنداں۔ چہ اے آیتاں زانگ بیت کہ انسان ءِ عملاں ظاہری وجودے بی۔ و دگہ جاگہے کیت کہ اقرأ کتابک، وتی نامہ اعمال ءَ بوان، بنی اسرائیل، 13می آیت۔ و اللہ پاک ہر چیز ءِ سرا قادر انت و آ کن فیکون ءِ مالکیں، ہرچی کہ بلوٹیت ایوکا حکم دنت کہ کن بزاں بہ بی، گڑا ہر چیز وت وجود ءِ تہا کئے، بزاں کہ آ ہرچی کہ بلوٹیت کنت و پہ آئی ءَ ہچ چیز گران و مشکل نہ انت۔ قسط معنی انصاف، بزاں آیانی کش و کیل ءِ تہا ناانصافی نہ بی۔ ادا قسط موازین ءِ صفت ایں و مصدر ایں۔ بزاں کسان و مزنیں دراہیں عمل کیل و تول کنگ بنت، ہنچو کہ فرمان انت کہ ہر کس ذرہ ءِ برابریا نیکی بکنت یا بدی، قیامت ءَ آئی ءَ گندی، سورۃ الزلزال۔